يو سلام فتوات بيسب لما عتونكم تلمدوا زما حورا ميديا الزرارة تنور زعاتات كرينا كواتم حالة دما شين مسفن لقمات كوي لقمات ايو انتاي بايدي العدا قل عفو دفينا يور كتاسروت ውስጥ ወደ 70 የሚሆኑ ኢትዮጵያውያን ናቸው አንገታቸው የተቀላውና የተገደሉትና በጣም ነው ያዘንኩት ሸረፋ ክትሕሉ ክትቁጠብ ከምዝ እንደሕርዳ ኮይኑ ንሕናውን ብዙሕ ነገራት ከነምጽእ ንኽዲና መድህን ጌታቸው ዝረማስ ጌታቸው ዝሃሳስ ጌታቸው በትርፊ ላይ ይዋቃ ጓሳ ሰብአይ ካሊ ጓል ተለሚዱ ዘርኤን ባህሪያት ንገርና كنفرك يسمعني لك بحالنا يبحالنا تعف زيمن كالوتنا عهم كمرو خزانا قعز غول فيديوهات نيو حبيرنا هنريمينا سناي مكتتال إرمنا أنا لما عت فيديونا مخارنا قن نزل channel زي حدش زخونكم بيزاهم سبسكرايب مقارنة إزغازاز بيتسب مخان تخوليهم نزل فيديو زخاء لايك يركم جمرو نا فيديونا زنكابا خبو صبو نغرات غير يخاد سرحن نغم بعل زيئة بتعمي عزيز قرمي أبزو خريقكم لو ما أنت دزرق حتى أبزي قصات فيسبوك ناتاي يغريتا اوكي خريقكم لايك ناغوركم دكيري اوكي أبزو تري والله مغلا حمد به اندابولو قدمي 27 عامت شعبيا بيت مرت عيدر مجفجفو نبرت اسمرا تحقاسم انداغلصو خلو زرئي سند بمباليا زرغي حتو زلا اوكي ابزون بحصر زبله متى نخرايكم نسند كخوننا اوكي مغلا حمد به از قدمي 27 عامت شعبيا بيت مرت عيدر مسجفجفه نبرت اسمرا تحقاسم انداغلصو زرئي مسليو كم مزغبات تاريخ بمبال شريلاتولا مدهن قبر سلاسي اوكي من مجمرتا ابتي مجمرتا ملز زيناوي بتئزاز ناب إيرترا دبداب زكايده ابو ابتي حيل اير إيرترا خمون ابعال ودايف نعنا بقربا ازمادنا بسنكولون زتسوؤون اللونا كتفلت دلك مالتي نعاخي ጫማ ጥራሕ ዘይኮነ ዝንእሰኪ ልብውን ሓጽረኪ ኮነ ኢትኻብ ዕላማት ገብርየ ደለኺ ብዝተኻለኩም መጠን ከም በዓል ስታሊን ገብረ ስላሴ ካልኦት እቶም ኣብ ውሽጢ ትግራይ ዘለኹም እዛ ሰብ እዚኣ ካብ ውሽጢ ትግራይ ትፍንዎ ስለ ዘላ ከምዚ ብወገን ኤርትራ ብወገን ኣስመራ ወላ ሓደ ከምዚ ዓይነት ተግባራት ነዚ ጽምዶ ንሰላም ዝዕንቅፍ የለን መንግስቲ ኤርትራውን ኣይፈቅድን ህዝቢ ኤርትራውን ኣይፈቅድን እዚ ብልሹም ዝኾነ ብሽም ዲሞክራሲ ዝግበር ካብ መቐለ እሞኻ ካብ ትግራይ ንኸምዚ ዓይነት ነገራት እዛ ሰብ እዚኣ ሸረፋ ክትሕሉ ክትቁጠብ ከምዚ እንድሕርዳ ኮይኑ ንሕና እውን ብዙሕ ነገራት ከነምጽእ ንኽእል ኢና መድህን መርከብ ዘይትስከሞ ነገራት ከነቕርበልክ ንኽእል ኢና ጭብጢ ማለት እዩ ልዕሊ 98,000 እኮ ጥኑሳትን ከምኡ ከዓ ነፍሰ ጾራት ከምኡ እውን ናይ መድሃኒት ሕማም ሽኮርያ ደም ብዝሒ ዘለዎም መድሃኒቶም ካብዘይ ምውሳድ እኮ ዝሞቱ ሽዑ ኣብ ፈቆዶ ግንባራት ብፈንጂ ዝተሰዱ እኮ ኣቦታት ኣለውና ነዚ እኮ ንርስዑ ማለት ኣይኮነን ግን እንታይ እዩ ኣብዚ ሕጂ እዋን ከመይ ጌርካ ንሰላም ትዝምር ከመይ ጌርካ ነቲ ሰላም ተበጊሱ ዘሎ ነቲ ህዝቢ ንስኺ ካብ ኩናት ተረባሒት ስለ ዝኾንኪ ሰላም ክመጽእ የብሉን ምጽብጻብ እንድሕርዳ ኮይኑ ዝምልከቶ ኣካል ኣሎ نحنا ون بوزح ጭብጥታት ኣለና ግን ነዚ ነገራት እዚ እንዳኣለኻ ነትናይ ቅድሚ ሕጂ በደላት እንድሕርዳ ሃሊ ኮይኑ ብሕጋዊ መሰረት ናብ ሕጊ ኸይካ ብሕጊ ሓቲትካ ከዓ ክሓሳት ክሓሰሉ ዳ እምበር ከምዚ ጌርካ ነዚ ሰላም ተበጋጊሱ ዘሎ ነዞም ኣድግን ሓመዱ ክትሕጉሲ ከምኡ ከዓ ንበዓል ናይ ጌታቸው ረዳ ክትሕጉሲ ከምኡ ነተን መሳኪን ኣዴታት ተጋሩ ነቶም ተሪፈን ዘለዋ ደቆም ብሰላም ንኸይዕብያ ህዝብ ትግራይ ሰላም ንኸይረክብ ህዝብ ኤርትራ ትገብርዮ ደለኽ ጻሕገርገር ጽባሕ ንጎ ዋጋ ክኽፍለኪ ጥራሕ ዘይኮነስ ተጋሩውን በኣግኡ ዓገብ ክትብልዋ ንምሕፀን ኣብ መቐለ ተደብዲቡ ቅድሚ 27 ዓመት ኣብ ቤት ትምህርቲ ትብላላ መጀመርታ ክለኣየር ኤርትራ ጥሒሱ ደብዳብ ዘካየደ በዓሉ መለስ ዜናዊ ዝእዝዞ ኣብቲ ሽዑ እዋን ዝተሰውኡ ዝሰንከሉ ዝሞቱ ስድራ ቤት ኣለውና
كنقرك مالك إذن خدك نحن نسمعك اوكي مزغونه زي راح يكون تتقبر لله اوكي اب حدا قاطامي اول سعيد حاونا مس برهانه ሃይ ጋይስ እንዴት ናችሁ? ደህና ናችሁ? ዛሬ በጣም በሚደብር ዜና ነው የመጣሁት። ያው እኔም ጠዋት ስነሳ ነው ዜናውን ያየሁትና እጅግ በጣም ነው ልቤ የተሰበረው በእውነት ወደ ሳውዲ አረቢያ የተሰማው ዜና ነውና ከዚህ በፊትም ሰምቻለሁ እስር ቤት ናቸው ያሉትና እንደሚገደሉ ሰምቼ ነበር ግን እንደዚህ በጣም በቅርብ ይሆናል ብዬ አላሰብኩም ነበር ነው ከታሰሩት ውስጥ ወደ 70 የሚሆኑ ኢትዮጵያውያን ናቸው አንገታቸው የተቀላውና የተገደሉትና በጣም ነው ያዘንኩት እስከመቼ ነው ግን ስደተኛ እንደዚህ በሰው ሀገር ላይ አንገቱ እየተቀላ የሚገደለው እውነት በጣም አንጀቴን ይበላኝ እኔ አላቅም ለስደተኛ ያለኝ አመለካከት የተለየ ነው ግን እውነት ቤተሰብ በጣም ነው የሚያሳዝነው እባካችሁ ስደት የምትሄዱ ወይ ከሄዳችሁ በትክክለኛው መንገድ ስሩ የነሱን ህግ የሚጻረን ነገሮችን ስትሰሩ ደግሞ ምህረት የላችሁም ታውቃላችሁ የሀገራችሁ ህግ ነው ያ ነገርና ለምንላው ቤተሰብ እግዚአብሔር አምላክ መጽናናቱን ይስጣችሁ ይላሉ በጣም ነው ያጅቴን ይበላችሁ سي مسفن بأخا أي العالم سي مسفن لقمات كوي لقمات إيو انتاي بأيدي العالدا قل عفو دفينا يا ورا تاي هزار بزلها بأخا أي العالم ولن من أنا قال عليه ودي بما أن اللعن سيب مسفن سيب بأخي اللعن ولن سبعي يلن بيوه حجي تمدوس لذا الناس قويتاي سيب إلنا عن الزارب وي كم حدا فتارخ نريد نخلينا كتجمر كلها ينعوخا جيجا كتجبر كلها دما إلنا كانيرنا يبلوها أب ما أخذ مس بزحخا ندحريت كمل السخاي فتنو كم قال غيركا أمود أتا مس بزحخا ننجد عصوها تماويتكا مستعودكا جنا نابزأت ويسور قعدس بلكا يبلغا أعرف كم زخونو أمثلهمكا نابخا يمز نسغاجن كتجمر كلغا هاي تسمعيو كتود كلغاون هاي تسمعيو نسغا كل جزء عبر السخان عبر سرحخان أذكر عاوت مسمزة نابها زي مسيئة مجمريا عودكم حدا كنرحقهم زلنا عرفتنا اللون بملكع هزقل دلكام بكرنا هزقل دلكام بزارو هزقل دلكام نعها بتعم زنعوها زواج أولك سوات كاكم جمع عرفت ترحق لكام كل شيء كونفيدنس كسر الكام عاوزخان يكون أجرا حسب كايو زي الجوفها زنعوها زواج أولك هاكم جمع عرفت تطفي ذلكام قدام نجار سيطان يكون تصليكام كاب هيوتكاتهم بطعمي كطفخان نحدق هيوتك هبلا شو كان زخول عرطها كم جمع عين سواتهم نكوال تصلي ترى والشيطان ويرحق سيكون كتقعكام كم جمع زخول عرطها نعها زواج أولك كل شيء عزدهلها بكرادنها بزاربها بملكعها مورالك سورلك عرفتي قدام نجار كطفهم ذلك نخم جمع عين سواتهم تخيلك كطفهم لك تذكركها كواتهم ترحق لك زحزرات كقربعة 5 حوانايو لتدري كحيد خالد لنا أبي سرحتني كوني قبودي دا تردي كري كافته ومبر بصورة دم مقالة قف كوني قبوا ها تاني ولا أبي لخد دا حتى كن زارم من داخل تصورنا ها ما يذكي مسمرك أصل الحج هذا شو حديا هو وين يا سامرية جيتاتشو زرماس جيتاتشو زحساس جيتاتشو بتركيز اللي يوقع قواسان لما نخي أنا كنت أقول بقية تايني أولد دي سامالي قيد أما قالوا ولا لي قتلوا ولا حوات الدفن لي بالوسي أما قال كيف لي بيد ولا أنا خم عبد نقدر كسر سلاسل كابا خزخم صغير عطراشا مع سكوينة عشا أتحلو النتي زي طالع بالقلات سقازم حلالات فيديونا نزي مسنيرو ندحر داتمچكم نز فيديو لايكم غاري ترسيحكم سبسكرايب زغوركم سكاز فيديو زنت مصيحم دما سبسكرايب غوركم كيتخدو حدرا بغالي فيديو تمليسا خصاز مص
ፒስ